صبح شما بخیر باشد بینندگان بینیت عزیز رادیو زودی. بازم در یک آغاز روز نو شالای گلخوجه هستم در روبروی شما. امروز شنبه از 20 اکتبر و امیدوارم که روز استراحت خودتان را به خوبی شروع کرده باشید و هر کاری را که امروز آغاز کردید با موفقیت خواهد بود. خب شروع میکنیم از وضع باد و هوا در دوشنبه و مسکو و پراگ. امروز هوای ما در پراگ جمهوری چک بارانی پیش بینی می شود. گرمی هوا در دوام روز 14 درجه خواهد بود که البته نسبت به یک هفته اخیر پایین تر است. هوای مسکو پایتخت روسیه ابری و سردتر است. پیشگویی می شود که گرمی هوا همگی 9 درجه را تشکیل می کند. امروز هوا در دوشنبه گرم و آفتابی است و حرارت به 19 درجه برابر می شود. از این خاطر می توانید بی تشویش به سیر و سیاحت بروید، البته اگر خواهش داشته باشید. اما من شما از آن دعوت می کنم که چند دقیقه را به ما بخشید برای شنیدن خبرهای تازه تاجیکستان و جهان. دادگاه شهر بختر قربانعلی رحمانов ساکن جوان این منطقه را که تابستان امسال همسرش بیبی زیاده ماه محسدینова را از رشک کشته بود 12 سال از آزادی محروم کرد. حادثه روز 22 ایول در یکی از آشخانه‌های قسمت فروش مواد کشاورزی بازار حاجی شریف رخ داد. بیبی زیاده ماه در آنجا به حیث پیشخدمت کار میکرد. خسرو خولدارزاده دادرس دادگاه شهر بختر روز 19 اکتبر در صحبت با رادیو زودی گفت که قربانعلی رحمانов بر اساس ماده آدمکشی مجرم شناخته شده است. او در جریان مرافعه به گناهش اقرار کرد و اظهار پشیمانی نمود. برای ادای جزا را در زندان نظامش سنگین خواهد گذراند. افرادی آگاه از قضیه میگویند که گمان رابطه داشتن بیبی زیاده ماه محسدین و با مردان دیگر شوهر او را چند دفعه به محل کاری همسرش برده بود. تفتیشات میگوید قربانعلی رحمانov روز 22 ایول امسال به جای کاری همسرش رفت و به پشت او 5 ضربه کار زد. زن بر اثر خونروی زیاد در بیمارستان جان داده است. آگاهان مسائل اجتماعی میگویند اکثر نزاع‌های خانوادگی که با فوجیه یا با آسیب رساندن به سلامتی در خانواده ها رخ میدهد بنابر رشک، مشکل اقتصادی و جای داشتن خشونت سر میزند و گاهی بازم با فوجیه می انجامد. طبق گزارش‌های رسمی در 9 ماه اخیر حدود 10 حالت قتل در ختلان صورت گرفته است که وضع بد روانی، کینه و عداوت و ماجراهای خانوادگی از سبب‌های آن گفته می شود. خبر دیگر ما نیز مربوط به حقوق زنان است. کارشناسان سازمان ملل متحد با نشر مطلب روز 17 اکتبر گفتند که سنجش باکیرگی یک پدیده طبی است که دست کم در 20 کشور جهان انجام می شود. این سنجش را طبیبان و یا خادمان پلیس با طلب والدان و یا دامادهای نامزد انجام می دهند. هدف آنها سنجیدن این است که آیا دختر علاقه جنسی کرده است یا نه. در برخی حالت‌ها از این سنجش دختران می‌گذرند که قربانی تجاوز جنسی شدند و سنجش طبی جای داشتن حالت تجاوز را تصدیق یا رد می‌کند. متخصصان سازمان ملل متحد سنجش بکارت را یک حالت بسیار تحقیرآمیز می‌نامند و می‌گویند که آن حقوق زنان و دختران را پایمال می‌کند و بسیطی طبیعی و روانی آنها تاثیر منفی می‌گذارد. این نکته در یک اظهارات مشترک سازمان جهانی بهداشت، اداره حقوق بشر و بخش سازمان ملل متحد در امور زنان ذکر شده است که در رسانه شروع انجمن گینکولوگ و اکوشرهای جهان در برزیل چاپ شد. مؤلفان این اظهارات دعوت میکنند که باید تجربه بسیار دردناک و تحقیرآمیز و آسیب‌گذار سنجش بکارت در حالتی که ضرورت طبی انجام چنین سنجش وجود ندارد خاتمه داده شود. تاجیکستان یکی از کشورهایی است که موضوع بکارت دختران و ناباوری دامادهای جوان به پاکدامنی عروسان جوان تا رفت دردناک می شود. مرکزهای مخصوص طبی چنین سنجش ها را پیش از عروسی دخترها هم انجام داده و دستشان سند میدهند که پرده بکارت دختر نشده است. این به معنای نداشتن علاقه جنسی او می باشد. در جامعه مسلمان تبار تاجیکستان باکره بودن دختر یکی از معیارهای قدیمی ارزیابی پاکدامنی اونها است و هرچند منقدان این پدیده میگویند چنین تقاضا دیگر کهنه و قدیمی می باشد و نباید همچون معیار پاکیزگی دختر قبول شود. در سالهای آخر رادیو زودی از بسیار حادثه های پرسر و صدای ناباوری شوهران به پاکدامنی عروسان جوانشان گزارش داده است که عاقبت های بد داشته است. متشترین این حادثه ها خودکشی رجبی خورشیدی 18 ساله بعد 40 روزی عروسیش بود. اگر در یاد داشته باشید همگی 2 هفته پیش ما همچنین گزارش داشتیم
дар бораи тақдири талхи Мастонаи Асо сокини Балҷувон ки зиндагии муштараки ӯ бо шавҳараш Султон Хоҷаев ҳамагӣ 2 рӯз давом кард. Аллакай дар шаби дуввуми арӯсии шавҳараш ӯро шадидан лату кӯб кард ва гуфт ки ӯ духтар яъне бокира несту аз хона ронд. баъди бозгашти Мастона аз хонаи шавҳар падараш аз диҳа ба шаҳр омад ва модар бемору аз маъракаҳои хурсандиву мотам дур гашт. Ба гуфтаи Мастона падараш то ҳол санадҳои ташхиси ӯ дар даст дар ба дари мақомот мегардад то покдомании духтарашро исбот кунад ва нафаре ки духтарашро лату кӯб намуд ҷазо бигирад. خب برو میارم به موضوعهای دیگر. روزی 19 اکتبر در چند نمایندگی رسمی تاجیکستان در خارج تغییرات کادری صورت گرفت. بر اساس این تغییرات همراهخان ظریفی از مقام سفیر تاجیکستان در ژاپن آزاد شد. در این باره فرمان پرزیدنت عملی رحمانی صادر گردید ولی در آن سبب برکناری گفته نشده است. حالا میرزا شریف جلالوف سفیر نوی تاجیکستان در ژاپن تعیین گردیده است و از سال 2014 تا این دم سفیر کشور در هندوستان بود. میرزا شریف جلالوف قبلا در سفارت تاجیکستان در چین و ریاست سازمان بین‌المللی وزارت کار خارجی کار کرده است. همراهخان ظریفی سال 2015 پس از 2 سال برکناری از مقام وزیر کار خارجی تاجیکستان منصب دیپلماتی گرفته بود. ظریفی ماه نوامبر سال 2013 بعد انتخابات پرزیدنتی در پی به استعفا رفتن حکومت تاجیکستان کرسی خود را در اختیار سیروژدین موحدین گذاشت و پس از آن مقام دولتی نگرفته بود. همراهخان ظریفی از سال 2006 تا 2013 وزیر امور خارجه تاجیکستان بود. بنا به فرمانهای دیگری پرزیدنت زوبایدزاده سفیر تاجیکستان در کویت، همزمان نماینده رسمی دوشنبه در عراق و بهادر شریفی سفیر تاجیکستان در امارات متحده عرب همزمان سفیر کشور شایگری بحرین تعیین کرده شده. در دوشنبه روز 21 اکتبر جلسه هرساله مشورتی امریکا و تاجیکستان برگزار می شود. سفارت امریکا در دوشنبه در بیانیه میگوید که با هدف شرکت در این جلسه به پایتخت تاجیکستان هیئت به رهبری معاون یاور کاتب دولتی امریکا اوید به امور آسیای مرکزی، مطبوعات و دیپلماتیای عمومی امیلیا پوما تشریف می‌آورد. در خبری که روز 19 اکتبر نشر شد گفته می شود که همراه با کاردار سفارت امریکا کوین کوورت هیئت بین اداره مسائل گوناگون همکاری‌های استراتژیکی دو جانبه را با همتایان تاجیک خود بررسی می‌کنند. در این جلسه مبارزه با افراطگرایی خشونت‌آمیز، قاچاق مواد مخدر و مساعدت به همگرایی منطقوی و رشد اقتصادی بررسی می شود. خوب به همه آنهایی که همین حال به ما پیوستند بار دیگر من شعله گلخوجه از دفتر مرکزی رادیو آزادی شریف را درود می‌فرستم و تشکر می‌گویم که به ما پیوستید و باوری دارم که تا آخر این صحبت ما را همراهی خواهد کرد. حکومت افغانستان تصمیم گرفته است که در روز برگزاری انتخابات پارلمانی در آن کشور مرزش را با تاجیکستان موقتا ببندد. مسئولان سفارت افغانستان در دوشنبه گفتند که چون این تصمیم بی‌سابقه است. انتخابات پارلمانی در افغانستان باید روز 20 اکتبر برگزار میشد، اما به دلیل حمله‌های مرگبار تروریستی در قندهار رایدهی در این منطقه به یک هفته دیرتر گذاشته شده است. نصرت رحیمی نماینده وزارت کارهای داخلی افغانستان روز 19 اکتبر در صحبت با بخشیداری رادیو آزادی گفت که تصمیم بستن مرزها به خاطر تامین امنیت در روز برگزاری انتخابات و جلوگیری از تقلب‌کاری گرفته شده است. به قول رحیمی در این روز روای شهروندان و همین طور حرکت ماشین‌ها از مرزهای افغانستان موقتا قطع کرده می شود. باید بگویم که تاجیکستان با افغانستان 1400 کیلومتر مرز مشترک دارد و در طول مرز 5 گذرگاه سرحدی فعال است. محمد جان اولو خوجاєв سخنگوی نیروهای مرزبانی تاجیکستان گفت کابل آنها را در زمینه بستن گذرگاه ها آگاه کرده است. آنها معرکه مهم سیاسی دارند و در دایره همکاری ها از قبل ما را آگاه کردند. به خاطر همین گذرگاه های مرزی از طرف تاجیکستان هم بسته می شوند تا ماشین ها از جانب کشور ما به سوی مرزیان حرکت نکنند. عین زمان فقط برای یک روز گذرگاه های مرزی کار نمی کنند گفت او. به قول اولو خوجاєв روزانه از مرز تاجیکستان و افغانستان از 100 تا 150 ماشین می گذرد. در چند سال اخیر تاجران تاجیک قلمرو افغانستان را برای کشاندن محصولات صادراتی و وارداتی استفاده میکنند. بسته شدن مرز حتی برای یک روز در فعالیت تاجران مشکل موقتی ایجاد میکند. تجربه بستن مرز با تاجیکستان طول سالهای اخیر تنها در مناسبت با ازبکستان مشاهده میشد. در زمان رهبری اسلام کریمov رئیس جمهوری پیشین ازبکستان
Тошканд дар рӯзҳои ҷашнҳо ё чорабиниҳои сиёсӣ марзҳояшро бо кишварҳои ҳамсояҳо мебаст. Зимнан рӯзи 19 октябр дар остонаи интихоботи парлумонӣ тасмим шуд, ки дар Қандаҳор интихобот як ҳафта баъд баргузор шавад. Ҳамлаҳои маргбори толибон ба ходимони полис ва қатли мақомоти амниятии баландпояи маҳаллӣ ба ҷараёни интихобот дар ин минтақа халал ворид кард. Яке аз кушташудаҳо раҳбари амнияти вилоят генерал Абдурозиқ аст, ки аз афроди бонуфуз ба шумор мерафт. Толибон ҳам қаблан таҳдид карданд, ки ҳадаф доранд овоздиҳии мардумро халалдор кунанд. бозам бармегардам ба мавзӯъҳои Тоҷикистон. Хабаргузории Спутник аз қабли Вазорати меҳнат ва шуғли аҳолии Тоҷикистон менависад, ки дар 9 моҳи соли равон муҳоҷирати меҳнатӣ ба хориҷ нисбат ба ҳамин давраи соли гузашта 8% коҳиш ёфтааст. Ин вазорат гуфтааст, ки дар давоми ин 9 моҳ тибқи маълумоти варақаҳои муҳоҷиратӣ аз Тоҷикистон беш аз 359 000 нафар ба хориҷи кишвар ба муҳоҷирати меҳнатӣ сафар намуданд, ки аз инҳо беш аз 310 000 нафар мард ва зиёда аз 48 000-аш зан мебошад. Ба иттилои ҳамин манбаъ бештари муҳоҷирони меҳнатӣ ба Русия ва Қазоқистон сафар мекунанд. аз ҷумла дар ин давра ба Русия беш аз 343 000 нафар ва ба Қазоқистон зиёда аз 9 000 нафар сафар карданд. Инчунин манбаъ таъкид намудааст, ки дар ин давра аз хориҷи кишвар ҳудуди 280 000 нафар муҳоҷири меҳнатӣ ба ватан бозгаштанд, ки аз ин 228 533 нафар мард ва зиёда аз 50 000 нафарашон зан мебошанд, ки нисбати ҳамин давраи соли гузашта 2% зиёд шудааст ба гуфтаи мақомоти тоҷик. ва маҷаллаи мӯътабари тиббии Lancet бо нашри як пажӯҳиш дар бораи умри миёнаи аҳолии кишварҳои ҷаҳон гуфтааст, мумкин аст то соли 2040 синни миёнаи сокинони Тоҷикистон аз 75 то 80 сол берасад. бар асоси ин пажӯҳиш ҳамчунин маргу мир аз ҳисоби бемориҳои ғайрисироятӣ ба мисли бемории қанд, саратони шуш, бемории музмини гурда ва фарбеҳӣ дар ҷаҳон зиёдтар мешавад ва Тоҷикистон ҳам дар ин миён истисно нест. Тоҷикистон дар ин пажӯҳиш дар миёни кишварҳоест, ки бино ба пешбинии муҳаққиқон умри миёнаи аҳолии он андаке зиёд мешавад. Баръакси Тоҷикистон, масалан дар Покистон умри пиразану пирамардҳо то ба 75 намерасад. Ба гуфтаи Кумитаи Омур умри миёнаи сокинони кишвар 76 солро ташкил мекунад. дар ҳамин ҳол дар чанд соли пеш як таҳқиқи тиббӣ нишон додааст, ки бемории фишори хун дар Тоҷикистон афзудааст ва 22% аҳолии калонсол аз ин дард азият мекашанд. мизони гирифторӣ ба фишори баланди хун дар байни мардон 21% ва дар байни занҳо 25% будааст. Ба гуфтаи пизишкон умри кӯтоҳтари мардуми Тоҷикистон дар муқоиса ба кишварҳои пешрафтаи ҷаҳон, ки он ҷо бисёриҳо аз 80 сол бештар зиндагӣ мекунанд, аввал ба сатҳи зиндагӣ, хадамоти номуносиби иҷтимоӣ ва хадамоти тиббӣ вобаста аст. Дигар аз сабабҳои хислатҳои пешини мардум аст, ки сеҳатиро баъд аз ҳар масъалаи дигар мегузоранд ва то замоне ки аз пой нафтанд ба назди табиб намераванд. Аксарияти онҳое, ки умри дарозтар мебинанд, мардумони кӯҳистон ҳастанд, ки ба гуфтаи ҷомеашиносону равоншиносон шеваи солими зиндагӣ доранд ва аз олудагиҳои шаҳру маҳаллаҳои серодам дур ҳастанд. Зимнан дар стратегияи миллии рушди Тоҷикистон омадааст, ҳукумат мехоҳад то соли 2030 синни миёна ба 80 бирасад. ҳоло дар кишвар бештар аз 300 000 нафар афроди бештар аз 64 сола зиндагӣ мекунанд ва на танҳо худашон, балки мақомот ҳам умедворанд, ки ин табақа на камтар аз 75 ё 80 сол умр мебинанд. Аммо ҳар рӯз дар кишвар на камтар аз 150 нафар мефафтанд ва ё ҳалок мешаванд ва дар байни онҳо аз кӯдаки навзод то ба ҷавони 18 сола ва ё пири 80 сола ҳам ҳаст. Хуб бинандаи азиз, бо умеди тансиҳатӣ ва албатта умри дарози шумо суҳбати имрӯзаамонро ба поён мерасонем ва бо сипос аз якояки шумо, ки дар ин субҳ низ моро танҳо нагузоштед ва хабарҳои тозатаринро маҳз аз радиои Озодӣ шунидед. Шуморо дар паноҳи худо мегузорем ва фардо боз дар Навиди бомдодӣ шуморо бо хабарҳои тозаи Тоҷикистону ҷаҳон мунтазир мешавем. Шаҳлои Гулхоҷа будам ва бароятон рӯзи хуш мехоҳам.